ህዝብ ኤርትራ ንሰላም ይዝምር ንሰላም ይጽሊ ንስለ ሰላም በጃ ይሐልፍ ንርዝነትን ወጋ ሰላምን ብግቡእ ስለ ዝርዳእ ልዕሊ ዝኾነ ይብህጋን ይሕልዋን ክንዲ ዝኾነ ኸኣዩኑ ዝሓለፉ 20 ዓመታት ኣብ ልዕሊኡ ዝተፈጸመ ጥልመትን በድላትን ረሲዑ ዘይኮነስ ንስለ ሰላም ንኹላ ውሽጡ ውሒጡ መርሓባ ክብል ዝተቐበሎም እዚ ሎሚ ህዝቢ ዝገለጾ ናይ ብሓቂ ናይ ልቡ ስምዒት ብፍኑ መንገዲ መቆጻጸሪ ዝሰኣነ ናይ ሓቀኛ መግለጺ ተርእዮ ስለ ዝኾነ ንዓና ንኹላህና ንዓይ ንዶክተር አብይ እንኳዕ ሓጎሰና ንኹሎም ኣብዚ ዘለዉ ኣጋይሽ ምሳና ከዓ እንኳዕ ሓጎሰኩም እንኳዕ ዝረኣኹም ሎሚ ኣብ ኣስመራ ዝዘነበ ማይ ፍቕሪ ንኢትዮጵያን ኤርትራን ጥራሕ ዘይኮነስ ንሪጅን ሆርን ኦፍ ኣፍሪካ ኩሉ ከም ዝበጽእ ኣነ ርኢ ኣለኹ ንስኻትኩም ከም ሪኣኩም ጥርጣሬ የብሉን እዚ ውሽጣዊ ስምዒት ህዝቢ ኤርትራ ዘጋሃደ ድሌትን ሃንቀውታን ሰላም ናይ መጀመርያን ሓድሽን ተርኢ ኣይኮነን ምስኡ ተፈጢሩ ምስኡ ዝዓብን ወትሩ ኣብ ልቢ ነፍሲ ወከፍ ዝነበርን ንወለዶታት ዝቐጸለን ኤርትራ ከም ሃገርን ህዝብን ካብ እትቐወማት ሒዙ ንህላዊኣ ዝጻረሩን ዝፈታተኑን በብመድረኹ ዝተረኣዩ ተጻብቑታት ኩሎም ብሰላማዊ መንገዲ ንፍኸትሖም ወትሩ ብጻዕሪ ካብ ኣርባዕታት ጀሚሩ በተናብቲ እዋን ዝነበራ ናጽነት ዝተቓለሰ ሃገራውያን ሰልፍታት ብሰላማዊ መንገዲ ኣብተን ናይቲ እዋን ዝሕተማ ዝነበራ ጋዜጣታት ተቃውሞን ድሌቱን ብጋህዲ ገሊጹ እዩ ካብቲ ግዜቲ ክሳብ ሕጂ ዘካየዶ ሰላማውን ዕጥቃውን ቃልስታት ድማ መርኣያ ንሰላም ዘለዎ ባህጊ እዩ ኤርትራ ከም ኩለንተን ኣብ ትሕቲ ባዕዳዊ ግዛኣታት ዝነበረ ሃገራት ኣፍሪቃ ኣብ ኣርባዕታት ናጽነታ ክትረክብ ተገብአ እንተኾነ ንጂኦፖለቲካዊ ረብሓ ልዕሊ ሓያላን ኣይተገልግልን እያ ስለ ዝተባህለ ብዘይ ርድኤት ህዝቢ ምስ ኢትዮጵያ ኣብ ፌደሬሽን ከም ትቕረን ተገብረ እቲ ብሓያላን ዝተስገደደ ፌደሬሽን መጀመርቱ ንረብሓ ናይተን ሃንደስቱ ዝኾነ ሃገራት ዘገልግል ደኣ እምበር ድሌት ህዝቢ ኤርትራ ዘማል ኣይነበረን ስርዓት ሃይለ ስላሴ ድማ ኣብ ትሕቲ ጽላል ውድብ ሕቡራት ሃገራት ነቲ ዝረኸቡ ዓብዪ ዕድል ተጠቒሙ ብዘይ ውዓል ሕደር ንውዕላት ፌደሬሽን እናጠሓሰን እናቖርመመን ኣብ መወዳእታ ድማ ብ15 ሕዳር 1962 ኣብ ልዕሊ መንግስትን ህዝብን ኤርትራ ምሉእ ግህሰትን ጎበጣን ፈጸመ እዚ ኮነ ኢሎም እንግሊዛውያን ኣብ መወዳእታ ሰዓት ዝፈጠርዎ ኩነታት እዩ ናይ ሓቂ ኩነታት ናይ ህዝቢ ኤርትራ ዝውክል ኩነታት ቃል ህዝቢ ኤርትራ ዝገልጽ ኩነታት ኣይነበረን ኣርቲፊሻል ዝኾነ ኩነታት ዝተፈጠረ እንግሊዛውያን ኢትዮጵያውያን ዝፈጠርዎ ኮይኑ ኤርትራ እንታይ ነይራ ሽዑ ኤርትራ እኮ ኣብዘይ እንታይ ስሙ ኣብዘይ ክንደኣ ኣብዘይ እንታይ መጠና ኣብኡ እኮ ኣትያ ነይራ እቲ ናይ ፌደሬሽን ክገበር እንከሎ ንኤርትራ ዝጎዲእ ዝነበረ ወገን ናይ ኢትዮጵያ እንተዘይኮይኑ ኣይቐርብን ጸላኢ ናይ ኢትዮጵያ እንተኾይኑ ኣይቀርብን ስለዚ መሰል ናይ ኢትዮጵያስ ድሕሉ ክኸውን ኣለዉ ትባእታቶም ትባይተው ኣብዚ ሓደ ናይ ንጉሰ ነገስቲ እንደራሰ ነይሩ ድሓር ትኩሉ ናይ ኤርትራ ዘሎት ናይ ስልጣን ዘሎ ኣብቲ ናይ ፌደራል ናይ ኢትዮጵያ ዝነበረ ምሳሌ ናይ ውጪ ንግዲ ኣብ ኢዶም ነይሩ ናይ ፖለቲካ ኣብ ኢዶም ነይሩ ናይ መጓዓዝያ ናይ ሰማይ ይኹን ናይ መሬት ናይ ባሕሪ ይኹን ናይ መሬት እውን ኣብ ኢዶም ነይሩ ናይ ገንዘብ ኣብ ኢዶም ባንክ ኣብ ኢዶም ነይሩ መከላኸልያ ኣብኦም ኢዶም ነይሩ أنا إثناء محمدن أورين سلسلة زاربون النجارات بزح أورين زاربون النجار تنورة نتانا إتراز أورين إيش زاربون تانا عام فاست راح يقبل معه ህዝቢ ኤርትራ ነቲ ብስርዓት ሃይለ ስላሴን ሓያላን ሃገራትን ኣብ ልዕሊኡ ዝተፈጸመ ዓመፅን ጎበጣን ብሰላማዊ መንገዲ ንኽፈትሖ ዘካየዶ ቃልሲ ጸማም እዝኒ ተዋህቦ ሕቶታቱ ብጎነጽ ክምለሰሉ ድማ ጀመረ ነቲ ብጎነጽን ዓመፅን ኢዱ ኣጣሚሩ ኣይረኣዮን ንመሰሉን ክብርታት ዝተጎብጠት መሬቱን ብረት ብምልዓል ንጎነጽ ብጎነጽ ክምልስ ንበረኻ ክወፍር ተገደደ
أبزيد حلف 4 عامات ن10 عامات حزب إرترا بزيد اليوتو أب فدرالاو قيدي تقارينو أبز نبر الأوان أب بيت مأسرتنا تجفجفه أب مقابعاتنا أب سرقياتاتن ناورده نعلم محبرسب لأخاتنا سدده أبيت أبز بلو الأوان دسمعو حيلس لزي رخبه أمود أتقون يتبع حيلز تجدده ناي فدرال قيدي بأواج تبتيقو كالا أمارات أسل زي نبره برتاو قالسي كم حدن مواصات إن مجدي كوسات كأنا يقدني نيو أنا هم إرتراوي مثلا ناب إرترا إثيوبيا محوسة أنا طعمنا هون أنت بزح نجارات نحن إثيوبيا تتحوسنا نخبز بحال بزح نقدر كما رأينا وربنا أخونا سلزي كان فيديو بالشات سو برخا موسى شنو طيبنا حق طيب سرعة هاي لسلاسيت بهزبي إرتراس تجمر برتا وقالسي دقا سيحوان نقالسي أب إقر تخلون كاللوغ قعدصون كعبصون تقاية سورا كاب هزبن من تسألن ناب سورا خيت انبرن زي تقدنا قفعن رعدن قبل الهزبي فتسمي أتقفعن رعدن قن نهزبي مليسو أجأكنون أحنانون دأنبر أينبر كخون مسارة بهزبي جميرو من داد جميرو نحدثات تأقويلو بهليكوبترات قالت نفرتين من شنو يديروا نيرو صحفات أبتي هزبي ثم الثورات حبابرو زبحالو تطو مسار جميرو مسار ترايدو كونس محرات كمان نيرو حجي تي بقندو تي صلاة يزبو رجل نبري لاي مالكا نتصوران مدفع تقبرو نبري أزي حيال فتنيتات يسوقي نبري كاو بزلاع على درجة من بعد حدثات يقتلوا حزبي كي ترفه بهوتو أبغى عتيقا من دادي أبزي ربانا شفشفيت بوشت ختمها كرنجيرو عبد عاري زحوس ببر بعته ببشم منته حتى بزيون مقاقيلو بعسرته بعسرنا جبرنا أساسره أسيرو قدارو من أسيرو أو حريدو يقطفهم نيرو إذا ما لدماتي من أسوي كسكعك عماني كم بركخ مالتي عبركا كم عد أبرهم زعم السلام أبزي أبعد سبا بيجوك جنجرين كمون كباب حجاز بزحت ريت تقتيلم وي بسراويتنا هاي لسلاسة تبلعن نسألائي نسو كم زي أمس ذهب التهزبي كم ذهب كأي فلتو بعينه يرئيو ناتو مسارحتي سلازي نبرو يهب كم زي الله تهزبي سلازي فلت اما سرتو لتهزبي ابتي ساورا كيف سلفت راح زي كونه اتا علامة نايتي هزبي بمبرار بفنجي اتا علامة نايتي هزبي من داد بمدب نيرا لتا ساوراسي لتا بحر مسنا صفت اتا عاسا يالا المش نزئا تارا نزئا نمعصاو نتا سورا كاب حقوق أن مجزازي تهزب الزندل زنبرة تهزب السجل زنبرة تهزب زقطقة زنبرة نزع هي بزع كتقارز يتبقون تارو سبن عتقن جمر السورة كاب هزبي حيال دقفن امنة رخبة منسي ارتراب بمأزنون بسورة وحزي حيلن عتقن سورة بعينة بسحن كاب جزينا بجزي إنا دلدلن إنا حيلا مسعي نتي بدقف حيالان كساب عنك روز عتقن بز حزب زونن درماس سراويت إثيوبيا سورة ارتراب تتصنع جن كأنوس عقمو خقط مخالي أزد ما نسرعت هاي لسلاسي دحال دما درق زستفتاتنن نسرعتاتو ما بحطو زأتوان كوني سورة ارتراب حفشة هزباو جنبار دما بفلاي قلني كزكايدو زنبرو وتهدراو قنص نسلامون بزح سريحون تسعيروني أبشحين شعات 280 زقرب أمام السلام كم أون أبشحين شعات 280 شعاتن
ኣብ ኣትላንታን ኬንያን ምስርዓት ደርግ ዘካየዶ ርክባትን መርኣያን ሰላም ዝነበሮ ድሌት እዩ ህዝባዊ ግንባር ኣብቲ ጽንኩርን ናይ ተፈራረድ እዋንን ከይተረፈ ነቶም ንኸጥፍእዎ ዝተሃንደዱን ግን ከኣ ኣብ ኩናት ዝተሰዓሩን ዝማረኾም ወታሃደራት ኢትዮጵያ ብሰብኣዊ ርህራይ ሒዙ በብእዋኑ ብሰላም ናብ ዝመለጽዎ ቦታን ሃገርን ኣፋነዎም ግብር የለሻፉ የሚለፍፋቸው በሶሻሊዝም ሁሉ የሚጮኸው ይሰው በላፋሽ መውደቂያው ቅርብ ነው እትን ስለ መሬቱን ናጽነቱን ንበረኻ ዝወፈረ መንእሰይ ኤርትራ ዝተጓዓዞ ኩርኳሕ መንገድን ዝሓለፎ መስገደልን መወዳድርቲ ነበሮን ኣብ ረመጽ ተጓዒዙ ኣብ ጣሻን በረኻን ምስ ኣራዊት ጠብቕን ገባቢልን ኣብ መንቀራቐሎ ሰፊሩ በሊሕ መላጸ ረጊጹ ዓሪቑ ጠሚዩን ጸሚኡን እቲ ዝኣመነ ዘበለ ኩሉ ስኑ ነኺሱ ንኹሉ ተጻዊሩ ጸኒዑ ጉዕዞ ቐጺሉ ነታ እንኮን ዘይትምለስን ህይወቱ ንምሃብ ንሓድሕዱ ተቐዳዲሙ ኣብ ምጭፍላቕ መሰል ህዝቢ ኤርትራ ወሳነ ከም ዝኸውን ምግባር ኩሉ ኣብዚ ዘለናዮ ዘመን ዘምጽኦ ወይ ኣብ ዘለናዮ ዘመን ቴክኖሎጂ ዘምጽኦ ኣጽዋር እናዕጠቑ ነዚ ኣብ መንጎ ህዝቢ ኤርትራን ህዝቢ ኢትዮጵያን ብሰላም ብምትሕግጋዝ ብምርድዳእ ክምዕብል ዝነበሮ ዝምድና ን30 ዓመት ንድሕሪት ጎቲቶም ብኣጽዋሮምን ነቲ መሰል ምርጋጾምን ናይ እዚ ዝሓለፍናዮ ነዊሕ እዋን ክሳራታት ጠንቂ ምንባሮም እውን ከይጠቐስኩ ክሓልፍ ኣይደሊ ኣብ ጉዕዞ ንናጽነት ነፍሲ ወከፍ ስድሪ መሬትን ዕለትን ንናተን ዋጋ ሓቲተን ተጋዳላይ ንዓመታት ኣብ ግንባራት ዓሪዱ ንነፍሲ ወከፍ ዕለት ሰብ እናኸፈለ ሓሊፍዎ እቲ ሽሾ ሰራዊትን ዘይተኣደነ ዕጥቅን ዝውንን ሰራዊት ጸላእ ድማ በብዝመጾ እታ ክብርቲ መሬት እሸኽ ኮይና ኣብ ባሕራን መሬታን ውሒጣቶ ጎልጎል ክራይ ብኽጃባ ዘይጥመት ጎበዝ ተሳጊር ወት ዘገርም ካብ ኣውገታይ ሓሞት ከም ዘይሞቱ ኣብ ባሕሪ ጠሊቖም ተቖልቱ ሶራ ኤርትራ ኣብ ውሽጥን ወፃእን ዝነበረ ህዝቡ ባሕሪ ኮይኑ ሓቂፍዎ ነቲ አንጻር ሓያላን ንበይኑ ጸኒዑ ዘካየዶ መሪርን ነዊሕን ኩናት ኣብ 1991 ብቕልጽሙ ናጽነቱ ኣረጋጊጹ ባዕሉ ወናኒ መሬቱ ባሕሩን ሰማያቱን ኮነ ነቲ መሬታይ ጽርኒ ዝብል ዝነበረ ዓርሞሸት ሰራዊት ኢትዮጵያ ምስ ኩሎም ደገፍቱ ሰቡን ኣጽዋሩን ፋሕፋሕ ከም ዝብልን ከም ዝንብርከኽን ገበሮ ኣብዚ ህሞት ዝውን ተጋዳላይን ህዝቢን ኤርትራ ነቲ ዓመታት ዘሳቀዮ ዝቐተሎ ዝኣሰሮ ዘንደዶን ዝሓረዶን ሰራዊት ኢትዮጵያ ሕና ክፈዲ ኣይተሓንደደን በንጻሩ ብሰብኣውነትን ርህራሄን ዝመልኦ ኣገባብ ንምሩኻት ኩናት ብኽብሪ ተኸናኺኑ ብሰላም ንሃገሮም ኣፋለዎም ህዝባዊ ግንባር ኣብ ግዜ ቃልሲ ዞባዊ ሰላም ንምምጻእ ንቃልሲ ዲሞክራሲያውን ውድባት ኢትዮጵያ ንምዕዋት ፖለቲካውን ወታደራውን ሓገዛት ኣብ ምግባር ልዑል እጃም ነበሮ ኣብ ዝተፈላለየ እዋን አንጻር ደርግ ሓባራዊ ወታደራዊ ምትሕጋዝ ነበሮ ኣብ 1989 ከተማ ሽረ ንምሓዝን ድሕሪኡ ኣብ መላእ ኢትዮጵያን ዝተኻየዱ መረርቲ ግጥማት ከም ኣብነት ክጥቀሱ ይከኣሉ እዚ ንሕና ተሳትፎ ብፍላይ ከም ከቢድ ብረት እንድሕር ክንሪኦ ኮይልና እቲ ኣብ ውሽጢ ኢትዮጵያ ንመጀመርታ ግዜ ብዓበይቲ ጾራት ዝተሳተፍናዮ እዩ እንታይ ማለት እዩ ታንክታት መዳፍዕ 122 ቢኤም እቲ ካልእ ናይ ዶሽካ ብራውን ቢቴን ዝበሃል ኣጽዋር ሒዝና ተሳተፍናሉ እዩ ነይሩ ኣብዚ ንባዕሉ እቲ ናይ ቢኤም 21
መጀመርታ ግዜ እዩ ኣብ መሬት ትግራይ ብሓርነታዊ ምንቅስቃስ ተተኪሱ ቅድሚኡ ንሶም ኣይነበሮምን ተኪሶም ይፈልጡን እዮም ንሕና ግን ኣብዚ እቲ ዳዓበ ተራ ናይ ከቢድ ብረት ተፃዊትና ነቲ ዝነበረ ኩነታት ክንቅይር ክኢልና ኢልና ክንዛረብ ንኽእል ንሕና ጥራይ ዘይኮነ ብዓብኡ ክፍለ ናይ ሓደ ብርጌድ ናይ ክፍለ ሰራዊት 52 ኣጋር ኮይኑ ንሕና እውን ሓደ በጠሎኒ ኣጋር ከቢድ ብረት ተወርወር ንብሎ ኢና ተሳቲፍና ስለዚ ኣብ ናይ ሽረ ብሰፊሑ ኢና ምስ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ተሳቲፍና بعلت 19 ورح خلت 89 نشرخم نتقع تحبيرنا درجاتي زخف أبوتات قول سطح قول يتوهبنا أنتنا هنا أبزخا تي نطوف تراتات نتي أجر سراويت حيالي نيرو بثنك زخا درجة بنهانا تبقسو شرح راقوينا بفلنا أبا أقامشيت ساعة شديشتي نهنا نتقعتي مس كسألة بأن ناي مكان يزد أهارو ناي هزبا قنبار كلتا تغسط تغكسو تحدد تخيلها بتاع إمداد اتخال أيكا لك كتا شيران راس الله سيبتا كريستيان تحتي لا مخزنون وقعت سراويت نورو لك عبكت زين كلتبهم باخد كوسا نحنا مجام كبرن صلاي باغيرون غوندر غوسو مريو خيدو تقدلاي سباو قنبار هادوتات مكانايز كفل السراويت 52 مدافعون تانكتاتون سبون اواديدو كوينات شرياب حصير ساعات كم زازم قبرو ابتو كوينات دما عسرتات سوات تقادلتي سباو قنبار تخفلو كم مخفل بزح تخفيلي أفتنا مجمر تخلت معلتوين أبي ومنيري بدحرنا هنا مستتاف ناي كبت صور مستتاف جد خوينات بقليل كل على تخيلي عيلتات نايوياني لك مسؤوم تسقيع تباو يعني صنعت بهالنيرة درجات مجمر تخلت بريكي دخونو فتينو ما دمسي سن مليسنهم أبتخال أيكمو انتهي تقبر لكم الود أمريكا سلازي أقاوا وقامزي كونان حاجزات مسكبر لهم ناي عادو نايوي بعد ود أمريكا طبعاً كراقي لا تباو يعني صنعت بهال دحرزي خاتي أورا تسقبل التمت عوتات نبانان دخدي كيدو مغنياتو هزبا قنبار انت زي تنبرات تقزيتي ويانا لك كم تاناي قداميتي مفشلتهم نيرا كم تمكرو سخم تعيشوا تباهلو زتوسده بقول ناي شري نحن يناتينا أنا عايزني أزنبرنا تانكي 4 إذن 4 أوش تدفع زنبر 15 تانك ألقي كانت بوتا نخطو قاطعة راسي خبيتي نيرو أبزح جين هنا مسوات قفلنا هنا أنا زورة ده لكن حاجة حنتي تناتي تانكي فقط إليه دحري متحاس كتما شري إيه ودقاب إثيوبيا كسب أديس أبابا نمقصصار زكايدو موقعات كلهم بأحدوتات مكانايزين كوماندون هزباو قنبار تسميهم تخايدو تقادلاي هزباو قنبار نتكوينات أم حصارن سراويت درق أم مسعرن دحري تكوينات صدتا أديس أبابا نمرقان زتتصاوتو ترى مداركتي نبرون 89 بحدش أحدوتات ناي مكانايز سديدنا ني تقراي كاب تقراي جميرو خساء والله مالتي بعد والديا داريو قتلو ندبر تاور نقول درجته كم ذاتو غيرو يطلع خط تقراي كم ذاتو ابو والله اتيها قنبار اب دبر تاور ابو غندري كم تعرض بارا مالت تي مكانا يزناتنا انت زي هلو اذي سراح ما يسرحون لهم بإرتران 3 عمتات زكايدو كينات ب24 قنبوت بعوت زازمو كاب صباحنا تنت نتزعنوت هاجر بقطبا بوليتيكال محبراو هنصتن مكات كل اجامو خغبر تغوايه
أبتئوان جزاو منجست إرترا نبين يتراين كبيلة أرحقوا بمحساب مسقرابتها جراز زندناتاتو أم حيالن أبقوا تباوي معبالتات بحبار نمقعزن بمحلان نتبي قاد صوع أم كل خال أم بتأن مدربة نتنت رايت حتيرو أبقرن أفريقيا نتف زنبرة تكال نابين منجستاوي زباوي ودب نلمعت إيجاد بملوات ناب السفحن أبقرن أفريقيا حبارنا يلمعاتن معبالن ودب نمغيارو زلع على إجام نورو كابزو كونفرنس زي يخون كابو زوصو ناي منجستي تكالات كنفلطو ندلقا إذا سرعة زي وإذا حجز فتر زرلو كنتات بيتي ناي قدم حجز سنحة الجباب صوصواي بمفتار كونه زتفل عليه مسمسات بممهز كوينات كقصل ديزدلي سلام يزدلي كنعزبنا مسينا كم تقدم زبالكوا نسلام زتبقس خون تسفانا لعليو منجست إرترا نزقون علاماتات حيزونا تقعزي اتوما بإثيوبيا منجستنت نخحزو هزباو جنبار زحاب مرحت وياني نتبسوتور أنصار هزبون منجستن إرترا زالموز نبرو تسابوتات قلع بمقبار قبل أولونت إرترا جهزت جمرو مرأيات المتهم دما أبشحن شعات 297 أبهزب عد مروك بادمون كالوت كبابيتاتن كمون أبلع الحلفة حيلتات من كل خال إرترا وتهدرا ومتقعتي فتسمو نتبو ويانز فتسم زنبرة بتخاتخات دما منجست إرترا بتعجستن بسلامة ومنقدن مفتحو كتسالي صعرتات أكايدي برزنت إسياس أفوركي بعصرت شدشته ورح شمون تشحن شعات 297 ناب قداماي منستر سرعات وياني أزيز سعب ملأخت الإخوم حاليفهم أب نن بين أوانات بستفلاليك قللت مغنياتات مسحابات كالرأيو تسنحهم يوم بعقمهم كا أب كبابيهم بزركبو حالفتي بحورنتاوي من قد نمرققاهم نمفتحهم من كفتان تسنحيو أب زمود أتأوان أب عد مروق بسراويتكم بحيل استوزد سقمتكن ناي بحق زوجهيو أتقول داي كساب وتهدراو حيل سقمت موساد زبتصح مغنيات اينبرون كساب كنزيا غالبوز حتى تاقداس قداي انت نيرون بحورنتاوي مقدي بمردداء مفتحو آم بي مشقرن بصورو حنصاصات دوبات مسأل زدل انت خوينون بزحاش أقباب هاديكا كفتح زكاليو اتتوسيدو زلو سقمتي مخنوي نابزي كون مسحاب كيمرح مكتو أقداس خوينو سلزرعين نخا بعلخا عقال سقمتي كتوسدلو اللابو مسلامتا بصايكا إسياس أفوركي 10/6/8/9 شحن شعات 298 ويانا قلع ورار أوجه በአሜሪካና በሩዋንዳ መንግስታት የቀረበውን አስተራቂ ሐሳብ መደገፉን የሚቀጥል ቢሆንም በመሆኑም የኢትዮጵያ መከላከያ ኃይል የሀገሪቱን ዳር ድንበር ለማስከበር ተፈላጊ ሆኖ የተገኘውን እርምጃ ሁሉ እንዲወስድ በዛሬው ቀን ታዘዋል። ሁነት المستوقفنا لمعلتي يلم كنات نجمرنا زلنا بجزء يلم أبتحت الفلوات مكمتات قاطعني مجمرات إيه كنت كوسا كنون نعالم مقابعتات نعافيكا مقابعتات نزيك فتحوه يوم إلنا ترح نصب يكونان اتخينات نس سراويت تقبر قطم يوم نس سراويت تقبر قطم نس تقلالا نايترا عامز قبر قطم سلازغونا بغطسانت كايد زلوئي كندز وسد جزء يوسد كندز دل مسوعتنت يحتت وينات قصديو
ለአይናችሁ ቀለም አላማረኝምና ውጡ ካለ ኢትዮጵያ መንግስት መውጣት ነው ያለባቸው። የጸጥታ ሌላ ጥያቄ ነቶም ኣብ ኢትዮጵያ ዝነበሩ ኤርትራውያን ብዘይን ሕስያ ብኣልማ ማሰጎገ ነቲ 30 ዓመታት ተዋጊኦም ዘይከኣልዎ ህዝቢ ኣብ ሓፂር እዋን ከንበርክኽዎን ነቲ ብሓይሊ ተሳዒሮም ዝገደፍዎ ባሕርን መሬትን ኤርትራ ዳግማይ ንኽመልስዎ ዘለዎም ዓቕሚን ክእለትን ኣዋፈሩ። ነዚ ዳግማይ ሕልሚ ንምብርዓን ኣቦን ውሉድን ዋርሳይን ይከኣሎን ኣብ ሓደ ዓርዲ ብሓደ መከቱ። ወያነ ነታ ብዋጋ ኣሽሓት መንእስያ ዝተረኽበት ናጽነትን ንዝኽራ ዓመታዊ በዓል 24 ግንቦት ናብ መዓልቲ ሓዘን ክንቅይራ ኢና ኣስመራ ክንኣትዩና ስርዓት ክንቅይሮ ኢና እናበለ ዝፈከሮ ብጽንዓት ዋርሳይን ይከኣሎን ፈሸለ። ኤርትራ ኣብቲ ዳግማይ ተገዲዱ ዝኣተወ ኩናት ንልኡላውነት መሬቱ ዳግማይ ዋጋ ክኸፍል ተገደደ። እታ ትማሊ ፍረ ማህፀናን ናጽነት ዝወፈየት ኣዴ ንልኡላውነት እውን ኣይበቓቐትን። መስዋእቲ ደቃን ውሽጢ ዝርንዛሕና ነብዐት ብዕልልታ ተቐቢላቶ። ምሉእ ስምስቡ ዓብዲ ድሪስ ዓብዱ መዓል ሌተና ኮሎኔል ሓላፍነት ዓለቃ ስታፍ ብርጌድ ምሉእ ስም ተኪየ ስዩም ኣጽባሕ ኣይንመክን ኣይንሓዝን ኦቶም ቅድሚ ሕጂ ዝሞቱ ኸየ ብምንታይ እዮም ሞይቶም? ብሃገሮም እዮም ሞይቶም ተሰዉ ባንዴሮም እዮም ተሰዉ እዮም። እዚኦም ከዓ ኸምኡ ንሃገር ምውፃእ ክንዲ ክብሪ ህዝቢ ክንዲ ክብሪ ባንዴራ ዝሞቱ ደቅና يعقوسنا نمبر عين عدن دبس قداموت ما كلهم دماروني نوسا سكال جزيه كم ساتجا ددحنا وياني عصب نمقصصار كمود وسيدو نسغاباتي الجرس حنساب تتصبينو اطعم ولا نسمعكم هنا ان بلخم زيدنا قوم عبد جنبال بوري زغاطمو سعرت مسرغاغصه نفسم مع الجرس كاتو تجددين احنا وين عسمتنا انا بارو جنورنا علامه فرمشينو قول دحر يخوني ما خلاتيو لو يسنا عقمنا يجيو نغيرنا مرارنا عقمنا خيلنا مولا لي يقولنا مرار بقعتينا يلونا سراويت يكون بقعاتكم سلطين كيهم يلونا اما خالتيو الله يهدنا خاذي دوله متاينه አሰቤን እስከ መጨረሻ እንገባለን አይዛችሁ እያለ እያስተባባለን ግን ሳይሳካለት ምን ብሎ እያስጨፈጨፈን ምን የሚያረግልን ነገር የለም እያስጨፈጨፈ ነው። ድሕሪ 2 ዓመታት ድማ በመሰረት ስምምዕ አልጀርስ ውሳኔ ኮሚሽን ዶብ ተዋህበ። በምዕራቡ አካባቢ አገራችን ካቀረበችው ጥያቄ በመነሳት ሻዕቢያ ይገባኛል ብሎ ወረራ የጀመረበት የባድመ አካባቢ የኢትዮጵያ እንደሆነ ኮሚሽኑ አረጋግጧል። ነቱ ውሳኔ ከይቅበል በመሐንጋድ ነ18 ዓመታት አፍሸንኮለል ሐለፈ። የድንበር ማካለሉ ኮሚሽን ባለፉት ጥቂት ወራት ያሳለፋቸው ውሳኔዎች ካልጀረሱ ስምምነትም ሆነ ከራሱ የሚያዝያ 5 ውሳኔዎች ያፈነገጡ ህገወጥና ኢፍትሃዊ መሆናቸው በጣም ግልጽ የሆነ ጉዳይ ነው። አብልዕል ህዝብን መንግስትን ኤርትራ ድማ እገዳ ወታደራዊ ተጻብኦታት ቁጠባዊ ሸርሒታት ሰብአዊ መሰላት እናተባህለ ነዚ ሀገርን ህዝብን ንምድርቋስ ኣብ ቀጻሊ ተጻብኦ አሕለፎ። ኣብዚ ሓለፉ 20 ዓመታት ህዝብን መንግስትን ኤርትራ ዘጋጥሞም ቁጠባውን ፖለቲካውን ተጽዕኖ ኣብ እንግድዖም ጸይሮም ሳላ ዝመከቱን ኣብ ኢትዮጵያ በህዝብ ሰራይ ምልዕ ዓላትን ተደማሚሩ ነቲ መንጎ ክልቲኡ ሃገራት ን20 ዓመታት ሓሽኪሩን ፍታሕ ሲኢኑን ጸንሐ ዝምድና ናብ ንቡር ንኽምለስ ባበር ሓወ። ድሕሪ 16 ዓመታት ድማ መንግስቲ ኢትዮጵያ ንስምምዕ አልጀርስን ውሳኔ ኮሚሽን ዶብን ብዘይቅድመ ኩነት ከም ዝተቐበሎ አወጀ። ከኤርትራ መንግስት ጋር ለዓመታት ሰፍኖ የቆየው አለመግባባት እንዲያበቃም ከልብ እንፈልጋለን፣ የበኩላችንም እንወጣለን።
መንግስቲ ኤርትራ በወገኑ ነትን 10 ዓመታት ክጽዕረሉ ዝጸንሐ መስርሕ ሰላም መደምደምታን ነባሪስ ሰላምን ንኸረክብ ብዝለዓለ ይሰርሓሉ ኣሎ ወፃኢ ካብ ዘመተታት ህዝባዊ ርክባትን ዜናዊ ምቅብባልን ንሁሉ ኩነታት ብቐጥታን ብዕምቆትን ክንፈልጦም ቀጻሊ ውጥን ስራሕ ምእንቲ ክነድፍን ልኡኽ ናብ አዲስ አበባ ነበግስ ኣለና ሓውና ፕሬዝዳንት ኢሳያስ አፈወርቂ ልማዓንቲ ንዝእሰርካዮ ሓዳሽ ብጣዕሚ ጽቡቕ ዝኾነ ሓሳብ ዘለኒ ምስጋና ተቀርበልካ ይፈቱ ግንቦት 24 ንኤርትራውያን ተረዓለት ኣይኮነትን ንዘመናት ኣብ በረኻን ዓድን ከርተት ዝበሉላ ሕርያት ደቆም ዝኸፈሉላን ብዋጋ ደምን ዓጽምትን ዝተረኽበት ሓበን ኤርትራውያን እሞ ንዘለዓለም ብደቃ ኸቢራ ክትነብር እያ ዝኽፈል መስዋዕቲ ከፊልና ምሰልና ኣረጋጊፅና ኣለና ህዝቢ ኤርትራ ባዕሉ ብገዛ ቅልጽሙ እዩ ዘውዲ ደፊኡ ዝርከብ ዘሎ እግዚአብሔር ከዓ ባሪኹሉ እዩ እሞ ነዛ ዘውዲ እዚኣ ዝትንክያ ወይድኡ